انسان وتی روچگیا چہ نقص و کمیا چتو بہ بچائینی؟ چتو انسان گریب و مسکینانی دلا وشی مان بکن کہ آ ہم گل بباں عیدا، انچو کہ ما و شما گل بیں؟ ابن عباس رضی اللہ عنہما فرمائنی کہ نبی صلی اللہ علیہ وسلم زکاة الفطر فرض کتگ روچگیا پاک کنگے واسطہ چہ ہرابیں و بے پائدیں گپاں و مسکینانی وارینگے واسطہ۔ زکاة الفطر فرض انت ہرچ مسلمانے سرا و ہرچی کہ آئی دست چیرا انت، بزاں کہ آئی جن و چک۔ زکاة الفطر فرض انت ہمائی سرا کہ آئیا ہمینچو ورگ ہست کہ آئیا و آئی لوگ والایانی ضرورتا چہ زیادہ انت۔ زکاة الفطر خاصیں نصابے نیست کہ اینچو زرے سرا زکاة الفطر فرض بی۔ زکاة الفطر مقدار یک صاع بزاں کہ 2.5 یا کہ 3 کیلو ورگ کہ مردمانی خوراک انچو کہ نان یا کہ دان یا کہ ڈال وغیرہ۔ ابن عمر رضی اللہ عنہما فرمائنیت کہ نبی صلی اللہ علیہ وسلم فرض کتگ زکاة الفطر یک صاع نان یا کہ گلہ ہرچ آزاد و غلام و جنین و مردین و کسان و مزن مسلمانانی سرا و حکم داتے کہ دیگ بہ بی زکاة الفطر عید نمازا چہ پیسر۔ و واجبیں مسلمانانی سرا کہ زکاة الفطر رمضان آخری روچے ایر روگا چہ داں کہ عید نمازا تک و افضل تر ہمشیں کہ عید نمازا پیسر دیگ بہ بی۔ و پرواہ نیست اگہ یک مردمے عیدا یک یا دو روچ پیسر وتی زکاة الفطر کشیت، بلے عید نمازا چہ رند زکاة الفطر روا نہ بیت و قبول نہ بیت و گناہگار بیت آ شخص، الا ہما شخص کہ آ مجبوریں گڑا اشیا قضایا دنتیں۔ گڑا بدیے زکاتاں گوں وتی دلئے وشیا و اللہ ءِ کرا چہ ثواب نیتا۔ فرمائنی اللہ سبحانہ و تعالی، او ایمانداراں، خرچ بکنیت چیزے چہ مئے داتگاں پیش چہ اشیا کہ بیت ہما روچ کہ آ روچا نہ سوداگری ہست و نہ دوستی و نہ سپارش و کافرانی جند ات نا انصاف۔